اڙي ٽنگ ڀنيس ٽنگ، تون وري ڳاٽو ڀنيس. اڙي ڀائو، هي جو پنهنجون ٽنگون ٻانهون ڀنن پوء توکي ڪهڙو فائدو؟ او اها ڇا آهي؟ اسپتال آ. ڇا جي آ؟ هڏين جي. پوء منهنجي آ نه. ائي. اڙي تون ته اٺ جي سواري ڪرڻ وئين. يار اٺ واري ماريو. ڇو؟ مان چيومانس دري واري سيٽ نه ويهار. ڪجهه ڇوڪرن جو شادين ۾ صرف هڪڙو ئي ڪم هوندو آهي، ڇوڪرين جي ڪمري ۾ وڃي چوندا آهن، باجي، منهنجي امي هيڏي ته نه آئي آ؟ يار جڏهن جهاز هلندو آ ان جا دروازا ڇو بند ڪندا آهن؟ اهو ان جي ڪري متان جوس يا شعلن وارا نه چڙهي پون. سنزبراسا بيزيري بي بڪ. اڙي ويڙهي وي سڄو ڏينهن رلڻ جي ڪڍ. اڙي اٿڙي تون ٻڌاء. ٻيو ته وري توکي کٽي کنيو آ نڀاڳا، هلا ٿي پشوري ٻانگا. اڙي مان منصور چانڊيي شاعري نه چئي سبق چيومانء. مڙس دڪان تي ويو، نوڪريء تي ويو، هي جيڪي ڀاڄي کپائڻ ايندا آهن نه، انهن سان ڪچهريون بيٺيون ڪن. ڀاڄي کان ڪلهه ڪونه آئين هين؟ مائي آ يا موري جو صوبيدار آن يا؟ ڪلهه ڪونه آئين هين؟ تنهنجو ڇا وڃي ته. مجاهد پٽ اٿي بيهه. جي سر. اهو ٻڌاء ته اسڪول ڇا آهي؟ سر اسڪول اها جڳهه آهي جتي اسان جي پيء کي لٽيو ويندو آهي ۽ اسان کي ڪٽيو ويندو آهي. يار سو ڄائين ٿو اڄ منهنجو هڪڙو ڪم ڪر. حڪم آ تنهنجو ڇا کپئي؟ مون کي 1000 کپي. يار اڄ ڪا ڀلا بهادري والي ڳالهه ته ٻڌاء. يار انسان ڀلي ڪيڏا به وڏا بهادر هوي وينجدا هميشه دروازا بند ڪر اهي. نئين ڳالهه ٻڌو. هڪ سس پنهنجي نونهن کي چوي پئي، چي اڄ کان پوء مون کي امي ۽ پنهنجي سهري کي ابو چوندي ڪر. چي ٺيڪ آ. رات جو هن جو مڙس گهر آيو. چي امي ابو، ادو اچي ويو. ڇا توهان کي خبر آ؟ ته پاڪستان ۾ ڇوڪريون موٽر سائيڪل ڇو ناهن هلائينديون؟ ڇو جو انهن جي زبان وڏي هوندي آ، ٽنگون نه. اڙي سر کڻي ڪاڏي ٿو وڃين؟ يار گهر کپائڻو آ، انهن جو سيمپل ڏيکارڻ وڃان ٿو. هو رابيل جي گل جهڙو يار آ سيب تو. تنهنجو آواز ڏاڍو پيارو آ تون شولا کپائيندو ڪر ڏاڍا هلندئي. هي آڱوٺو الله سائين اسان کي چوسڻ جي لاء ناهي ڏنو. هن سان ڪڏهن ڪڏهن لائيڪ به ڪندا ڪيو. ها ڀا هليا هئا تيار پارٽي. ها ادا لک زوهيب زوراڻي 1000 رپيا. زوهيب زوراڻي 1000 رپيا. ها ڀا ڏي پيسي. ادا تئين واٽس اپ تي سڏ ڏتا آهي. ها پيشي. پيسي به واٽس اپ تي گهني. ڀائو منهنجي مدد ڪر منهنجو ڀاء اسپتال ۾ آ. اچي ڀائو. الله خوش رکئي. ڀائو منهنجي مدد ڪر منهنجو ڀاء اسپتال ۾ آ. هي وٺ ڀائو الله خير ڪندو. الله خوش رکئي. يار هڪڙو همراهه آهي روز روز اچي ٿو چئي منهنجو ڀاء اسپتال ۾ آ. ڀائو منهنجي مدد ڪر منهنجو ڀاء اسپتال ۾ آ. هي وٺ ڀائو. ڀائو هيڏي مون کي اهو ته ٻڌاء تنهنجي ڀاء کي بيماري ڪهڙي آ. اڙي ڀائو بيماري ڪا ڪانهيس منهنجو ڀاء ڊاڪٽر آ. ڀائو هي ڏهين وارو صرف ته ڏجان. ها ڀا اچي ڀا. او ڀائو هي نوٽ ته تنهنجو نقلي آ هن ۾ قائداعظم جي ٽوپي ئي ڪونهي. ڀائو ٽوپي ڌوئڻ جي لاء ته صرف وٺڻ آيو آهيان. هي جڏهن ڄايو هو هن جي پيء ڏي کدڙا آيا چي توکي پٽ ڄميو آ اسان کي 500 ڏي 500. پوء هن جي پيء چيو چي توهان 200 مون کي ڏيو هي منهنجو پٽ ئي کڻي وڃو. تون ڇا بگاڙيندين اسان جو، ٻين جي ٽڪرن تي پلڻ وارا، جڏهن پنهنجي گهران کائين. ڪنهن جهڙي گهران کائيندا آهيون؟ مان ڀائو ٽڪ ٽاڪ ويڊيو پيو ٺاهيان. تون ڳالهائين ڪٿان پيو؟ وات مان پيو ڳالهايان، تون نڪ مان ڳالهائيندينء ڇا؟ منهنجو مطلب ته تون ڪهڙي ڳوٺ مان ٿو ڳالهائين؟ مشڪرن جي ڳوٺ مان. بند ڪر فون، نه ته پوء مان فون مان گهڙي ڪن ۾ اهڙو چڪ هڻنديسين سڄي عمر ياد. وڪيل صاحب اسان جي تازي شادي ٿي آهي اسان جو نڪاح نامو رجسٽر ڪرائي ڏيو. ها نڪاح نامو رجسٽر ٿي ويندو 40,222 روپيا فيس لڳندي. حاضر سائين. مڙس جو نالو؟ بيستو خان. ميڊم جو نالو؟ واحد بيگم. ملئين جو نالو جنهن نڪاح ڪيو؟ مروان ملان. ٽن شاهدن جا نالا؟ بيغيرت ذليل خوار. مائي توکي هڪ مهر ۾ ڇا مليو؟ ڄڻ پاڻ ڪارو تيري وري مينهن ڪاري ايندو وڃ. معنيٰ اوهان جي شاديء ۾ ڪو عزت وارو ماڻهو آيو ڪونه، صفا ڪي بيستا آهيو، هلو. توکان هڪ لک نه، هڪ ڪروڙ نه بلڪه هڪ ارب جو سوال آ، جي ٻڌائي وي ارب ٿيو تنهنجو. جلدي ٻڌاء يار جلدي ٻڌاء. مون کي اهو ٻڌاء پاڪستان ڪنهن ٺاهيو؟ قائد اعظم. مبارڪون ارب ٿيو تنهنجو. حبيبي حبيبي هيا حبيبي حبيبي هيا حبيبي حبيبي هيا حبيبي حبيبي. اڙي ڇو پيو روئين؟ استاد همراهه ڪٽي ويو. ڪهڙو همراهه؟ سامهون گهر وارو. هل ڏيکار اسان کي. معتبر آهي. ننڊ کي ٻاري سڌو وڙهيو پاڻ معتبر ٿو سمجهي ڇا؟ ڪٿي آ گهر؟ ڪٿي آ؟ هي گهر هي. اهو گهر؟ ٻاهر نڪر ڙي. اسان جي دوست جي وڙهي پاڻ کي معتبر ٿو سمجهي. هن دوست لاء اسين پنهنجا خون وهائي ڇڏينداسين. ته ٻاهر نڪر. ڇا آهي؟ ڇا آهي؟ نالي الله جي ڏئي وڃ مون کي. نالي الله جي ڏئي وڃ اسان کي. وٺو وٺو هلو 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 هلو. ته تنهنجا شيپر وڏا آهن يار واه واه. تون ته شيپرن جي ٿو ڳالهه ڪرين، منهنجا اڃا تو ڀڳل ڏٺا ئي ڪونهن. الله جي نالي ڪو ماني جو ٽڪر، فقير صبح ڪو بکيو اهي. فقير ٻيو ته ڪجهه ڪونهي، گهر پاروٿي دال اهي، کائين ته ڏينهن. لال لت هجي اوهان جي زندگيء، جڏهن ٿو اچان رڳو پاروٿي دال رکي وء، اوهان کان ته هي فقير چڱو آهي، پوء به سڄو ڏينهن پنيو گهر لاء مرغي ته وٺي وڃي ٿو. حڪم الله جو ادا. او يار تنهنجي گهر واري کي ڇا ٿيو ڪيئن مري وئي. يار لالا ڊليوري ۾ مري وئي. اوئي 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 ڏاڍو گندو بيماري آئي اهو منهنجو ڏاڏو به انهي بيماري ۾ مري ويو. آمريڪا ۾ چور پڪڙڻ واري مشين ٺاهيائون، ٽيهن منٽن ۾ پنج چور پڪتائون. افغانستان ۾ انهي مشين سان ٽيهن منٽن ۾ 15 چور پڪتائون. انڊيا ۾ ٽيهن منٽن ۾ 60 چور پڪتائون. وري اسان وٽ 15 منٽن ۾ اها مشين ئي چورائي آ. امان مان حيدرآباد وڃان ٿو. ڇو؟ ڪنهن سان ٿو وڃين ابي کي چوان. اڪيلو ٿو وڃان. نه ابا، ننڍو ٻال آ رستي ۾ ڪجهه شي وڃئي ته پوء. هڪ هي جيڪيون امائون هونديون آهن نه، انهن کي اڇي ڏاڙهي وارا پٽ به ٻار لڳندا آهن. ابا ڪهڙو وڏو شي ويو آن، ڪلهه ڪلهوڪي ڳالهه آ، تون پيدا ٿئي اوڏ مينهن کي به پاڏو ڄايو هو، ٻئي گڏجي ڪري مينهن جو کير پيندا هئا. اٿئي ايڪو سائونڊ وارا، خدا ڪو لائوڊ ڦاڙي، جڏهن کان تون آيو آهين، اسان جي دول جو ڌنڌو ئي بند ٿي ويو آ، اسان جي دول جو ڌنڌو ئي بند ٿي ويو آ. استاد آهستي وڄاء اڳ ئي ڦاٽل آ. ڇوڪرو ڇوڪري کي چئي ٿو، چاند تو بهت ديکي هين ليڪن چاندني پهلي بار ديک رها هون اهو سنڌي ۾ چئي ٻڌاء. ها پوء ٻڌ، چنڊ ته گهڻا ڏٺا هئا پر چنڊ ئي پهريون چڪر ڏسان ٿو. هلو با ٽڪ ٽاڪ وارو آهين. ها با ٽڪ ٽاڪ وارو. ابا هي اسان جا ويڊيو به اپلوڊ ڪيو هي ڇا هي اسان هي پيڪيج ڪري ڪري مري ويا آهيون هي 400 وارا پيڪيج مري ويا آهيون هر هفتي پيڪيج بڻا سڃو ڪري ڇڏيو اٿو اسان. قرآن تي عشق اهو آ جيڪڏهن محبوب پنهنجي اسان کي گهر دعوت ڏي ته مسيت جو قسم آ ٻارن ٻچن سميت هليا وينداسين. عشق اهو آ پيار اهو آ. چنڊ جو ٽڪڙو لڳان ٿو اڄ ته مان ڄاڻي ٿو مولا ڄاڻي ٿو مولا. سائين تون مون سان پيار ڪندي آهين نه؟ ها. پوء مان جيڪو چوان اهو ڪندي آهين؟ جي ٻڌايو. 300 رپيا اڌارا ڏي. آهي نه پڙهندين ڇا؟ چڙائي نه صحيح پڙهو. ڏس مون کي چڙائي نه صحيح پڙهو. اڙي لوسي چريو آن ڇا؟ اڙي لوسي چريو آن ڇا؟ اهڙي هڻندو سائين چماٽ صحيح پڙهه الف انب. اهڙي هڻندو سائين چماٽ صحيح پڙهه الف انب. سال ٿيا آهن قرآن گهر پيو آ، ڪڏهن کولي ڏٺو اٿو؟ 30 رپين جا ڪوپ اسان جي گهر پيا آهن، روز ٿيون مايون ڇنڊن. 30 رپين جا ڪوپ. ها هلو ڇا آهي؟ ڪاٿي آن گهر اچ ڪم تئي. ڇو مان نه ايندم گهر سڄو ڏينهن اچان ٿو ڪم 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 مان نه ايندم. چي ٻا جلدي اچ توکي ڇوڪري وارا ڏسڻ آيا ٿي. اڙي بيهايون ڙي مان اچان ٿو ٻه منٽ بيهايون. ڊاڪٽر صاحب ڊاڪٽر صاحب 2 سال پهريان مون کي بخار ٿيو هو نه. ها. توهان وهنجڻ جي لاء منع ڪيو هو. ها مان منع ڪيو هو. رستي سان وڃان پيو سوچيم ڊاڪٽر کان پڇان هاڻي وهنجڻو آ يا نه. هلو هيڏي ٻڌ آء لو يو. ادا مون کي انگريزي نه ٿي اچي سنڌي ۾ ٻڌاء. ادي چوان پيو ته دعا ڪر سٺي نوڪري ملي.